اگر کوہ سلمان دے اندر آلے علاقے دے وچ سفر کرو تاں ہر 5-6 کلومیٹر دے بعد ہک نواں علاقہ شروع تھی ویندے۔ انہیں علاقیں دے ناں وݙے عجیب ہوندن۔ اے جیڑھے علاقے دے وچ میں سفر کریندا پیاں، ایندا ناں وی وݙا عجیب اے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اے علاقہ ہے بن ڈھولا، ایندی تحصیل کوہ سلیمان ہے، ضلع ڈیرہ غازی خان ہے۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ اے کوہ سلیمان دے سلسلے دے وچ شامل ہے۔ تساں پچھوں the view check کرو، پچھوں جیڑھے پہاڑ نظر آندے پن، پہاڑ دے اُتے بالکل بادل ہن۔ زبردست موسم بݨیا کھڑے، ہلکی ہلکی بارش تھیندی پئی ہے۔ ایں علاقے دا ناں ہے بن ڈھولا، ایندی تحصیل کوہ سلیمان ہے، ضلع ڈیرہ غازی خان ہے۔ ایں علاقے دا ضلع ڈیرہ غازی خان دی تحصیل تونسہ شریف کنے فاصلہ تقریباً 55 کلومیٹر ہے۔ ایں علاقے دے وچ بلوچ قبائل آباد ہن۔ انہیں لوگیں دا ذریعہ معاش مال مویشی پالݨ تے مال مویشی چراوݨ ہے۔ پہاڑی علاقہ ہووݨ تے پاݨی دی کمی دی وجہ کنے انہیں لوگیں دا زیادہ تر دارومدار مال مویشی دے اُتے ہوندے۔ اے ہک خوبصورت علاقہ ہے، ہر پاسے سبزہ ہی سبزہ ہے تے سرسبز درخت ہن۔ ایں علاقے دے وچ کاشتکاری ٻہوں گھٹ کیتی ویندی ہے۔ اوندی وجہ اے ہے کہ اتھاں پاݨی دے مسائل ہن، زیر زمین پاݨی ٻہوں جھکا ہے۔ اتھاں ہک مڈل سکول وی موجود ہے، سامݨے تساں ݙیہدے پئے سو، سکول دی بلڈنگ ہے، گورنمنٹ ایلیمنٹری سکول بن ڈھولا۔ اے ٻہوں خوبصورت علاقہ ہے، تساں ویو چیک کر گھنو، سرسبز درخت ٻہوں زیادہ ہن ایں علاقے دے وچ۔ ایں علاقے تک آوݨ دا راستہ ٻہوں مشکل ہے، پتھریلا راستہ ہے تے کچا راستہ ہے۔ اتھاں جیڑھی آبادی ہے، او فاصلے فاصلے دے اُتے ہے، پہاڑیں دے وچ آبادی ہے، زیادہ آبادی اتھاں کوئنی۔ ایں علاقے دا قریبی جیڑھا علاقہ ہے، او کچھی ونگا ہے تے ݙوجھا جیڑھا علاقہ ہے، او قطب۔ ایں علاقے کنے برساتی نالا کوئی کوئنی گزردا۔ چھوٹیاں چھوٹیاں ندیاں گزردین، جیڑھیاں مقامی پہاڑیں کنے پاݨی ایں علاقے تک آنیندین۔ لیکن اتھاں پاݨی دے مسائل ہر موسم دے وچ رہ ویندن۔